شەرقىي تۈركىستان داۋاسى يېڭى بىر دەۋرگە كىردى. بۇ بولسا خەلقئاراۋىلەشكەن بىر داۋا ئورتىغا چىقتى. بۇ داۋانى يۈرگۈزۈش ئۈچۈن يېڭى دەۋردە يېڭى سىياسەت بولۇش لازىم ۋە يېڭى ھەل قىلىش ئۇسلۇبلار بولۇش لازىم. كونا ئۇسلۇبلار بىراز تەسىرسىز، يەنى نەتىجە ئېلىشقا قىيىن بىر ئەھۋالغا چۈشۈپ قالدى. يەنى بۇرۇن نامايىش مۇھىمتى، چۈنكى خەلقئاراۋىلىشىش ئۈچۈن بۇ داۋانى ھەر يەردە ئاۋاز يارىتىش، تونۇلۇش، بىلىنىشقا ئېھتىياج بار. ھازىر تونۇلۇپ بولدى. تونۇلۇپ بولغاندىن كېيىن ئەمدى نېمە ئىش قىلىمىز مەسىلىسى بار. بۇنىڭ بىرىنچى قىلىدىغان ئىشى مەھەللىي سىياسەت ئەمەس، ئىلمىي سىياسەت. ئىككىنچىسى قانۇن. بۇ خەلقئارا قانۇن بولسۇن، ياۋروپانىڭكى ئۆزگىچە بولغان قانۇن بولسۇن، ھەتتا خىتاينىڭكى ئاپتونومىيە قانۇنى بولسۇن، خىتاينىڭكى ئاساس قانۇن بولسۇن، قانۇن كۈرىشى بۇ يەردە باشلايدۇ. يەنە بىرسى بۇ دىپلوماسىيە، يەنى شەرقىي تۈركىستاننىڭكى مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن باشقا دۆلەت، باشقا ئورگانلارنى قايىل قىلىش دېگەن گەپ. بۇنىڭدىن باشقا، يەنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى قانداق بىر خەلق بولغانلىقىنى، قانداق بىر مەدەنىيەت ياراتقانلىقىنى، سانائەتلەشكەنمۇ، سانائىيلەشمىگەنمۇ، بۇ جەھەتتە مەدەنىيەت ۋە كۈلتۈر تەتقىقاتلارمۇ ئەگىشىش لازىمكى، خەلقئارا بۇ جەمئىيەتنى تونۇسۇن. يەنى مۇشۇ ئىلمىي جەھەتتىن دېگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستاننىڭكى بۇ قىممەت قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇش لازىم. بىر مىللەتنى تونۇش ئۈچۈن ياكى بىر جەمئىيەتنى تونۇش ئۈچۈن ئۇنىڭكى قىممەت قاراشىغا قاراپ چىقىدۇ. يەنە بىرسى بولسا مىللىي مەپكۇرە، يەنى مىللىيلىك بىرلىكىنى كۆرسىتىدىغان تەتقىقاتلار بولۇش لازىم. بۇ تەتقىقاتلار ۋە ئەبەقى سىياسەتلەر بىلەن بىرلىكتە بۇ ئىككىنچى باسقۇچتا ئۇنىڭدىن كېيىن بىر سەۋىيەلىك ۋە نەتىجىلىك بىر پائالىيەتنى ئېلىپ بارغىلى بولىدۇ. ئەگەردە ھازىرقى يارىتىلغان بىر پۇرسەتنى قاچۇرۇپ قويغان تەقدىردە، ئەبەقى دېگەن سىياسىي ۋە تەتقىقاتلار ئەگىشەلمىگەن تەقدىردە، بۇ ۋاقتىدا داۋا كېچىكىدىغان ياكى يېرىم يولدا چۈشۈپ قالىدىغان ئەھۋاللار بولۇشى مۇمكىن. بۇلارنىڭكى بۇ داۋالارنىڭ ئارىسىدا مۇھىم بولغان بىر پائالىيەت بولسا، بۇ قانۇنىي جەھەتتىكى بىر پائالىيەت. بۇ خەلقئارا قانۇن، بۇ خەلقئارادىكى تۈزۈمنى، دۇنيا تۈزۈمىنى، خەلقئارا مۇناسىۋەتلەر سىستېمىنى قوغدايدىغان بىر قانۇنلار. بۇ قانۇننىڭ ئىچىدە بەزىلىرى بىز بىلگەن ئىجرائات قىلىشقا مەجبۇر قانۇنلار بار. بەزىلىرى بەياننامە. بۇ خىتابنامە دېسەكمۇ بولىدۇ. بۇ بەياننامىلەرنىڭكى ئىجرائات كۈچى بولمايدۇ. يەنە بىر خىلى بولسا كېلىشىم. يەنى مۇنداق بىر قانۇننى ئوتتۇرىغا قويدۇق، ھەممىمىز كېلىشتۇقمۇ؟ كېلىشكەن بولساق ئىمزا قىلايلى. ئىمزا قىلغان دۆلەتلەر بۇ چاقىرىش قانۇنلارنى ماقۇل دېگەن بولىدۇ ئەمدى. ئەمدى خىتاي خەلق جۇمھۇرىيىتى 1971دىن كېيىن خەلقئارا سەھنىگە كىرگەن ۋە شۇنداقلا بىرلەشكەن دۆلەتلەرگىمۇ ئەزا بولۇپ، ھەتتا بۇ خەۋپسىزلىك كونسېيىنىڭ دائىمىي بەش ئەزاسىنىڭ بىرى بولدى. خىتايمۇ مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەرەپتىن چىقارغان نۇرغۇن قانۇنلارنىڭ بەزىلىرىگە تولۇق ئىمزالاشقان ئەھۋال بار. بەزى ئىمزا قىلىپ تۇرۇپ، مۇشۇ ئۆزىنىڭكى خەلق مەجلىسىندە بىر قوبۇل قىلىش پائالىيىتىنى، ھەرىكەتنى قىلمىغان گەپ. بەزى قانۇنلارنىڭ پالانچە ماددىنى مەن قوللىمايمەن، پالانچە ماددىنى قوللايمەن دەيدىغان مۇنداق بىر ئەھۋالمۇ بار. ئەمدى بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا پايدىلىنىشقا تېگىشلىك بەزى قانۇنلار بار. بىرىنچىسى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەرنىڭكى بەياننامىسى، بۇ 1945تە. بۇ بولسا پۈتۈن مۇشۇ مىللەت، يەنى بۇ ئۆزىنىڭ تىلى بىلەن نېيشن. پۈتۈن نېيشنلارنىڭكى دۆلەت قۇرىدىغان ھەققى بولغانلىقىنى، ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى ھەقلىرى بولغانلىقىنى، ئىنسان ھەقلىرى ۋە ئىنسان ھەقلىرىنىڭ ئىچىدە ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى بەرگەن. شۇنىڭغا نۇرغۇن بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن نۇرغۇن دۆلەتلەر مۇشۇ مۇستەقىل بولغان جەرياندا ئىشلەتكەن قانۇن تاياندىغى مۇشۇ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى بىزنىڭكىلەر بەزى باشقىچە چۈشىنىۋاتىدۇ. بىز بىرلەشكەن دۆلەتلەر تەرەپتىكى چۈشەندۈرۈش بىلەن چۈشىنىش لازىم دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن باشقا مۇشۇ 48-يىلدىكى دۇنيا ئىنسان ھەقلىرى بەياننامە بار. بۇنىڭغىمۇ نۇرغۇن دۆلەتلەر قوبۇل قىلغان. ئاۋۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بۇ نىزامنامىسىنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولغان دۆلەتلەر ھەممىسى ئىمزا قىلىدۇ. بۇ ئىنسان ھەقلىرى، دۇنيا ئىنسان ھەقلىرى بەياننامىگىمۇ مۇشۇ ئەزا دۆلەتلەر ھەممىسى ئىمزا قىلغان. خىتايمۇ شۇنداق ئىمزا قىلغان. ئەمما ئىچىدە مۇشۇ ئىنسانلارغا، جەمئىيەتلەرگە، ئەبەقە دېگەن مىللەتلەرگە، يەنى نەيشنلەرگە بەرگەن ھەقلىرىنى خىتاي ئۆزىنىڭ دۆلەتنىڭ ئىچىدە بۇنى تولۇق ئىجرا قىلمايۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ 1948دە ئوتتۇرىغا قويغان بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى يوقىتىش بىلەن مۇناسىۋەتلىك بىر كېلىشىم. بۇ كېلىشىمگىمۇ نۇرغۇن دۆلەتلەر ئىمزا قىلغان، خىتايمۇ ئىمزا قىلغان، ئەمما 9-ماددىگە ئىمزا قىلمىغان. بۇ 9-ماددا نېمە دېگەندە، يەنى خىتاينى، ناۋادا خىتاينى سوتقا ئالىدىغان ۋاقتىدا خىتاي بارماسلىق ئۈچۈن. بۇمۇ ھازىر بۇنىڭغىمۇ مۇراجىئەت قىلىدىغان بىر شارائىت يارىتىلدى. چۈنكى بۇلتۇر 12-ئاينىڭ 9ىدا لوندوندىكى بۇ ئۇيغۇر سوتى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان زۇلۇم سىياسىتىنى بىر ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى دەپ ۋە ئىنسانىيەتكە قارشى بىر جىنايەت ئىشلىگەنلىكىنى بايان قىلغان بولدى. بۇنىڭدىن باشقا يەنە 1960تا مۇستەملىكە خەلقىنى ئازاد قىلىش ۋە مۇستەملىكە دۆلەتلەرنىڭ مۇستەقىل بولۇش ھەققىنى بېرىش. بۇ ناھايىتى مۇھىم بىر بەياننامىدى. بۇنىڭغىمۇ نۇرغۇن دۆلەتلەر، خىتايمۇ مۇشۇنىڭغا ئىمزا قىلغان. پەقەت خىتاي دەيدۇ، بىزدە مۇستەملىكە رايون يوق. بىز ھېچكىمنى مۇستەملىكە سىياسەت ئاستىغا ئالغىنىمىز يوق دەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاي مۇشۇ قانۇندىن قېچىۋاتىدۇ. بۇ قانۇن ئۇيغۇرلارغا ۋە شەرقىي تۈركىستانلىقلارغا ياقىدىغان بىر قانۇن. چۈنكى شەرقىي تۈركىستان مۇستەملىكە رايون بولغانلىقىنى پۈتۈن ئۇيغۇرلار بىلىدۇ، ئەمما دۇنيا بىلەمدۇ مەسىلىسى بار. شۇنىڭغا دۇنياغا ئۇقتۇرۇش ئۈچۈن بۇ رايوننىڭ، شەرقىي تۈركىستان رايونىنىڭ بىر مۇستەملىكە رايون بولغانلىقىنى ئىسپات قىلىش لازىم. قانداق ئىسپات قىلىدۇ؟ بۇنى ئىلمىي ئۇسلۇبلار بىلەن، تارىخىي جەھەتتىن، سىياسىي جەھەتتىن ۋە بۇ خىتاينىڭ بۇ يەردە ئېلىپ بارغان ئىقتىسادىي، سىياسىي جەھەتتىن، كۈلتۈر سىياسىتى جەھەتتىن، دىنىي ئېتىقاد، بۇ سىياسەت جەھەتتىن بۇنى ئىسپات قىلىش لازىم. ئىسپات قىلىش ئىلمىي ئۇسلۇبلار بىلەن ۋە تەتقىقات مېتودى بىلەن بۇنى ھەل قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ 1966دىكى ئىقتىسادىي، جەمئىيەت ۋە مەدەنىيەت ھەققىنى تولۇق بېرىش بىلەن مۇناسىۋەتلىك بىر كېلىشىم بار. يەنى بىر جەمئىيەت بولغان بولساڭ، بىر مىللەت بولغان بولساڭ، بىر ئۇلۇس بولغان بولساڭ، بۇ ئەبەقە دېگەن ئىقتىسادىي، جەمئىيەت ۋە مەدەنىيەت جەھەتتە ئۆز ئالدىڭغا مۇستەقىل بىر ھەققىڭ بار بۇ يەردە. ئەبەقە دېگەن بۇ مۇستەملىكە رايونلارنى قايتۇرۇپ بېرىش ۋە خەلقىنى ئازاد قىلىش دېگەن بۇ قانۇنغا قارشى 1970تە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نىزامنامىغا بىنائەن، دۆلەتلەر ئارىسىندىكى مۇناسىۋەتلەرنى دوستانە بىر شەكىلدە يۈرگۈزۈش. بۇ تېمىسى بۇنداق بولغان بىلەن مەزمۇنى ئەبەقە دېگەن ئۇ قانۇنغا قارشى چىققان بىر قانۇن. يەنى ئەبەقە دېگەن بۇ 1960تىكى 1516 نومۇرلۇق بۇ قانۇن چىققاندىن كېيىن نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئىچىدىكى بەزى مىللەتلەر مۇستەقىل بولۇشنى تەلەپ قىلغان گەپ. شۇنىڭغا بىر ئىگىلىك ھوقۇقى بولغان بىر دۆلەتنىڭ ئىچىدە بۇ خالىغانچە بۆلۈنۈپ چىقىشى توغرا بولمايدۇ دەپ، ئەبەقى دېگەن 1970تە، يەنى 2625 نومۇرلۇق بۇ بەياننامە ئۇنى چەكلىگەن بولىدۇ. پەقەت يەنە مۇھىم بولغان نەرسە شۇ، بۇ رايون مۇستەملىكە رايون بولۇشى لازىم. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەملىكە ستاتۇسىنى ياكى مۇشۇنداق بىر سىياسىي قۇرۇلمىسىنى قانداق بۇ ئىسپات قىلىش، بۇنى قانداق ئىلمىي جەھەتتىن ئوتتۇرىغا چىقىرىپ، ئىلمىي تەتقىقاتنىڭ نەتىجىسى بىلەن ئەبەقى دېگەن قانۇنلارغا ياكى بەياننامىلارغا مۇراجىئەت قىلىش. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئاياللارغا قارشى كەمسىتىش، مۇشۇ ئىرقىي جەھەتتىكى كەمسىتىش، دىنىي جەھەتتىكى كەمسىتىش، نۇرغۇن مۇشۇ تىل جەھەتتىكى پەرقلىقتىن تۈپەيلى كەمسىتىش دېگەندەك نۇرغۇن قانۇنلار بار ياكى بەياننامىلەر بار. مۇشۇلارغا ھەممىسىگە مۇراجىئەت قىلىپ، بۇنى ھەل قىلىشقا تىرىشماق كېرەك دەپ ئويلايمەن. چۈنكى ئىككىنچى باسقۇچتىكى داۋا، يەنى خەلقئارا بىرلەشكەن بىر داۋانى قانداق ئېلىپ بارغان، قانداق ئېلىپ بارىدىغان مەسىلىسى كەلگەن چاغدا، بۇ قانۇن يولى نۇرغۇن يولنىڭ بىرى بولىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى بۇ داۋانىڭ خەلقئاراۋىلىشىشى بىلەن بىرلىكتە، ئەبەق دېگەن 1514 نومۇرلۇق، يەنى مۇستەملىكە خەلقىنى ئازاد قىلىش ۋە دەۋلىتىنى قايتۇرۇپ بېرىش، يەنى مۇستەقىللىقىنى تونۇش دېگەن بۇ بەياننامە ۋە شۇنداقلا نۇرغۇن دەۋلەتلەر قول قويغاچقا بۇنىڭغا، بۇنى قوبۇل قىلغان ماناغا كېلىدۇ. مۇشۇ بەياننامىغا مۇراجىئەت قىلىش ئۈچۈن بىر گۇرۇپ تەشكىل قىلدى. بۇ گۇرۇپتا ئىككى كىشى ئاساس يېزىۋاتقان ۋە بۇ ئىككى كىشىمۇ بۇرۇن تىبەتلەرنىڭكى بۇ مۇشۇ قانۇن ماددىسىگە تايىنىپ تۇرۇپ، ئۆزىنىڭ مۇشۇنداق مۇستەملىكە رايون بولغانلىقىنى ۋە بۇنىڭ مۇستەقىللىقىنى قايتۇرۇپ بېرىش دېگەن سىياسىي يولنى تاللىغان. ئەمما تىبەتلەرنىڭكى مەسىلىسى ئاللىقاچان خەلقئاراۋىلەشكەچكە، بۇلار بالدۇر باشلىغان. يەنى 10 يىل، يۈزدەك ئادەم بۇنىڭغا ئىشلىگەن. ئۇلارغا ھەممىسىگە پۇل بېرەلىگەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ بۇ بار ئىمكانلاردىن پايدىلىنىپ، بۇ مۇتەخەسسىسلەرنىڭ ئارىسىدىكى ياخشى بولغانلارنى تاللاپ، بۇ ئىشنى باشلاپ كېلىۋاتىدۇ. بۇنىڭ يېنىدا يەنە مۇشۇ ئۇيغۇرلاردىن، يەنى بۇ خەلقئارا مۇناسىۋەت، خەلقئارا سىياسەت، خەلقئارا قانۇن ۋە تارىخچىلاردىن تەشكىل تاپقان بىر گۇرۇپ بۇ ئىككى مۇتەخەسسىسقا ياردەم قىلىۋاتىدۇ. بۇنى ئىسپات قىلىش شۇنداق تەسمۇ؟ شەرقىي تۈركىستان ئەلۋەتتە خىتاينىڭكى مۇستەملىكە رايونىغۇ، بۇنى ئىسپات قىلىشنىڭ ھاجەتى بارمۇ دېگەنلەرمۇ بار، ئەمما بار. چۈنكى خەلقئارادا دەلىل ئىسپاتى بىلەن ئوتتۇرىغا قويۇلغان بىر دوكلاتنى، بىر تەتقىقات نەتىجىسىنى قوبۇل قىلىدۇ. ئەگەردە ئېغىزدا سۆزلەپ، دەلىل ئىسپاتلار بىلەن بېرەلمىگەن تەقدىردە بۇنى قوبۇل قىلماسلىق مۇمكىن ئەمدى. يەنى بۇ دوكلات چىققاندىن كېيىن، خەلقئارادىكى نۇرغۇن قانۇنلارغا، ئەبەي مەن ساناپ كەلگەن قانۇنلارغا مۇراجىئەت قىلغىلى بولىدۇ. ۋە نەتىجە قانداق بولمىسا، ئىككىنچى باسقۇچتىكى بۇ خەلقئاراۋىلەشكەن داۋانى قانداق ئېلىپ بېرىش دېگەن مەسىلىدە بۇ قانۇن كۈرىشى مۇھىم بىر نۇقتىنى تەشكىل قىلىدۇ. مىسالغا، خىتايلار دەيدۇ، شەرقىي تۈركىستان ئەزەلدىن خىتاينىڭ ئايرىلماس بىر پارچىسى دەيدۇ. بۇنى يالغانغۇ، ھەممىمىز بىلىمىز بۇنىڭ يالغانلىقىنى. ئەمما سەن قانداق ئىسپات قىلىسەن؟ خىتاينىڭ مەنبەئى بىلەن ئۆزىنىڭ گېپىگە ئۆزىگە جاۋاب بەرگىلى بولامدۇ؟ ئەگەردە بەرگىلى بولمىسا، باشقا بىر تەتقىقاتنىڭكى مېتودلىرىنى، نەزەرىيەسىدىن پايدىلىنىپ بىر خىل جاۋاب بەرگىلى بولامدۇ؟ بۇلارنى ئىزدىنىشقا توغرا كېلىدۇ. بەزى ئىزدىنىشلەر 1 يىل، 2 يىل، 5 يىل، 10 يىل يەتمەيدۇ. شۇنىڭغا بۇنداق مەسىلىلەرنى ئاشۇ چىڭ، قاتتىق، ئىشەنچلىك دەلىل ئىسپاتلار بىلەن ۋە ئىلمىي مېتودلار بىلەن ئوتتۇرىغا قويۇشقا توغرا كېلىدۇ. بۇ سەۋەبتىن بۇ قىيىن بولۇۋاتىدۇ. خەلقئارادىكى بۇنداق ئىشنى بىلىدىغان مۇتەخەسسىسلەر، بەزىلىرى ئۇيغۇر مەسىلىسى ئۈچۈن بىكار قىلىپ بەرگەن بىلەن بەزىلىرى پۇللۇق بىلەن قىلىدۇ. يەنى بۇ ئىشنى قىلىشتا يالغۇزلا ئىلمىي جەھەتتىكى قىيىنچىلىق ئەمەس، ماددىي جەھەتتىكى قىيىنچىلىق، ئىنسان كۈچىدىكى بۇ قىيىنچىلىق ۋە خىتاي شەرقىي تۈركىستان، تىبەتتەك رايونلارنى ئاللىقاچان دۇنياغا ئۆزىنىڭكى ئىگىلىك ھوقۇقى بولغان رايونلىرى دەپ تونۇتۇپ بولغان. دۇنيامۇ مۇشۇنداق، بولۇپمۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا مۇراجىئەت قىلغان چاغدا، ئىگىلىك ھوقۇقى تولۇق بولغان دەۋلەتلەرنى ئالىدۇ. يەنى ئىگىلىك ھوقۇقى پارام-پارچە بولغان بىر دەۋلەتنى ئالمايدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، خىتاي بۇ ھازىرقى مەۋجۇدىيەتنى تونۇتۇپ بولغان گەپ. ئەمدى بۇنى قانداق رەت قىلىش مەسىلىسى بار. رەددىيە بېرىش، يەنى سىياسىي گەپلەر بىلەن ياكى بۇ ھېسسىياتلىق گەپلەر بىلەن بۇنىڭغا جاۋاب بېرىش قىيىن توختايدۇ. چۈنكى قارشىدىكى ئادەم بۇنى قوبۇل قىلماسلىقى مۇمكىن. ئەمدى بۇنى قانداق قىلىش لازىم دېگەندە، بىر مىسال بېرەي. مىسالغا، بىزنىڭ بىلگەن تام ئاق بولىدۇ. بىرسى قوپۇپ بۇنى قارا دېدى. سەن ئۇنى تەكرار ئاق دېيىش ئۈچۈن، ئۇ قارا دېگەن ئادەمنىڭ سۇنغان دەلىلدىن ئۈچ ھەس دەلىل بىلەن بۇنى ھەل قىلىشقا مەجبۇر. شۇنىڭغا خىتاينىڭكى دەپ قويغان بىر گەپ ۋە يا خەلقئارامۇ بۇنى قوبۇل قىلغان بىر گەپ سۆزگە جاۋاب بېرىش ئۈچۈن تېخىمۇ كۆپلەپ ئەمگەك قىلىش، باش قاتۇرۇشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ ئىش ئاسان توختىمايدۇ. ئەگەردە داۋانىڭ ئىشى ئاسان توختىغان بولسا، ئاللىقاچان ھەل بولۇپ بولاتتى. كونا ئۇسلۇبلار ئەگەردە ئىشقا يارىغان بولسا، ئاللىقاچان ھەل بولۇپ بولاتتى. يەنى ھازىرقى يېڭى دەۋردە يېڭى ئۇسلۇبلار، يېڭى سىياسىي ئاڭلار ۋە شۇنداقلا خىلمۇخىل مېتودلار، ئۇسلۇبلارنى بىرلىكتە بۇنى ئېلىپ بارىدىغان، بېرىشقا توغرا كېلىدۇ ۋە بۇنى قىلالىغان ئادەملەر بولۇش لازىم. يەنى ئىنسان كۈچى، ئەقىل كۈچى، ماددىي كۈچى، خەلقئارا مۇھىت، ۋەزىيەت ۋە ئىمكانلار. بۇلارنى ھەممىسىنى بىر يەرگە يىغقان تەقدىردە بۇ مەسىلە ئۇنىڭدىن كېيىن ھەل بولۇشى مۇمكىن.